باب 38. ایسرائیلیأن اردونٚ روخانٚ جا دواریدی. اریحا اردونٚ روخانٚ او طرف نهه‌بو و ایسرائیلیأن وستی روخانَ دوارسته بید تا بیشید اویه. او فصلٚ میأن اردونٚ روخانٚ آب تا اونٚ کناره‌یأن بوجور امویی. اوشأن روخانٚ ورجه خیمه بزه‌یید و هویه بیسه‌یید. بزین خودا یوشعَ بوگفته: او کاهنأنی‌یی کی عهد و پیمانٚ صندوقَ بریدی، روخانٚ دورون بیشید و اویه بیسید. یوشع هو کارَ بوکوده. وختی کی کاهنأن روخانٚ دورون بوشوییدی، آبی کی جٚه بوجور امویی ایدفعه‌یی بیسه، جوری کی تومامٚ ایسرائیلیأن بتأنیستیدی خوشکٚ زیمینٚ سر او طرفٚ روخان بیشید. وختی کی تومامٚ مردومأن سلامتی جانٚ امرأ روخانٚ جا دوارستیدی، خوداوند یوشعَ بفرمأسته: ای نفرَ جٚه هر قبیله دوخوأن و اوشأنَ بوگو کی هر کدام ایتأ سنگ روخانٚ جا اوسنید و بأورید. یوشع هه کارَ بوکوده و او 12 نفر هر کدام ایتأ سنگ اوسدید بأوردید. بزین کاهنأن روخانٚ جا بیرون بمویید و روخان دوباره آبٚ امرأ پورَ بوسته. یوشع او 12تأ سنگَ ایتأ جا سر به سر بنه تا ایسرائیلی نسلٚ ره ایتأ نیشأنه ببه کی اوشأنٚ پئرأن خوداوندٚ کومکٚ امرأ روخانٚ جا دوارستید.